مزید تفصیلات دئیگ ءِ واستہ مئے خاران ءِ رپورٹر سعید ملنگزئی مئے گوما لائن ءِ سرا موجود ایں۔ جی سعید ملنگزئی۔ جی میڈم۔ جی، مزید تفصیلات آناں بدے ریسٹ ہاؤس ءِ بابت ءَ۔ اے ریسٹ ہاؤس ہمے خاران ءِ یک باز قدیمی ریسٹ ہاؤس اے۔ اے ریسٹ ہاؤس ءِ تہا وزیر اعظم ذوالفقار علی بھٹو بھی رہائش کرتا، گورنر، وزیر اعلیٰ رہائش کرتا۔ لیکن تقریباً 6، 7 سال سر ادا یک آتش زدگی بوت، شاہی پد یک کمیں ریپیئر، شعیب نوشروانی کہ دا ایم پی اے تا کمیں پیسہ داشت ریپیئر بوت۔ لیکن شاہ ریپیئر ءَ پد پدا اشی فرنشنگ نہ بو، اے دوران چو ویران بو۔ جی۔ انوں اشی پوزیشن ہمے وڑے کہ اشی دروازہ کھڑکی آناں درائیناں نام انوں نشئی مخلوقاں کشتہ برتگ انت، انوں بالکل ویرانی ءِ شکار ایں۔ جی میڈم۔ سعید، گڑا محکمہ سی اینڈ ڈبلیو نئیت ریسٹ ہاؤس ءِ معائنہ ءَ نہ کن یا ادا سیکیورٹی ءِ مردم تعینات نہ؟ میڈم، ایشی یک جندے وتی پوریں ڈھانچہ موجود ات کہ آئی تہ چوکیدار و است ات، چپراسی و است ات، مچی موجود ات، لیکن بدقسمتی ایشی کہ سی اینڈ ڈبلیو ءَ ایشی سرا ہچ قسم دلچسپی نہ زو۔ شہ دلچسپی نہ زورگ ءِ وجہ اینو بالکل ویران انت ایش۔ باز باز منتوار سعید ملنگزئی، رپورٹر وش نیوز خاران چہ مارا تفصیلات دئیگا بوتا۔ ادا حالاں دیما بریں۔